السلام علیکم، میں تہاݙا اپݨا لطیف عباس، پریس کلب جلال پور پیر آلا توں۔ اڄ ولا اوہا روٹین وائز کوریج، سیلاب دی صورتحال، ڄلدے ہیں اڳاں ݙیہدے ہیں اڄ کیا ہے۔ دعا کریسو ساݙے حق اچ، ساݙی تحصیل جلال پور واسطے۔ مزید ہݨ پریس کلب توں گݙی کڈھیندے پئے ہیں، ڄلدے ہیں، کیونکہ ہݨ بائی پاس دا وی سݨیے کہ اورلی سائیڈ تے پاݨی آ ڳئے، جتھوں ملتان تے اساں انٹرچینج تے چڑھدے ہیں۔ مزید اڳاں تھیندے ہیں، ول ݙیہدے ہیں کیا صورتحال ہے۔ کیا حال یار؟ آ ڳئے سے بائی پاس تے، اے ݙیکھو، اے کیمپ لڳا ہے اتھاں۔ اٹا تے گھی وغیرہ سیلاب زدگان واسطے ونڈیندے پن۔ اے ݙیکھو، اے گابی چوک سارا مشہور ہے بھائی۔ اے ݙیکھو، اے ستیں پیریں دے نال خیمہ بستی بݨائی ڳئی ہے۔ مختلف تنظیماں وی ہن، ساری گورنمنٹ وی خیمہ بستیاں بݨائی کھڑن، لیکن مختلف تنظیماں وی بݨائی کھڑن۔ اے شودے جیڑھے بے گھر تھن۔ اے ݙیکھو، اے چک 84 گورنمنٹ دا جیڑھا ہے، اے خیمے لے ڳئے نا، اے او ہن۔ اے گورنمنٹ دے طرفوں ہن خیمے۔ تے سہولت ساری ہے، بجلی دی، پاݨی دی، گیس دی۔ گیس تاں اتھاں ضرورت کائنی، لیکن بجلی دی، کھاوݨ پیوݨ دی، سلنڈر وی رکھے ہوئے ہن اتھاں۔ میں ایں ٹائم خان بیلا روڈ قائد ملت سکول دے نال موجود ہاں۔ ایݙوں ݙیکھو، پاݨی کافی سارا کم تھی ڳئے، پاݨی ڈھہہ ڳئے الحمدللہ، اور رش وی ٻہوں کم تھی ڳئے، کشتیاں دا وی، عوام دا وی۔ جیڑھی افراتفری ہئی بھئی سارے دیہات دے وچ لوگ پھسے ہوئے ہن، انہاں کوں کڈھاؤ، ہݨ کافی کجھ بہتر تھی ڳئی۔ ہک تاں لوگ وی نکل آئن جیڑھے دیہات دے وچ ہن، اور جیڑھے ٻہہ ڳئن، رہ ڳئن، او ہݨ محفوظ ہن، کیونکہ پاݨی ہݨ گھٹ تھیندا پیا الحمدللہ۔ اے ݙیکھو، کشتیاں وغیرہ وی کھڑین، ہݨ عملہ وی، انتظامیہ وی گھٹ تھی ڳئی ہے ٻہوں زیادہ۔ باقی اللہ پاک آسانی کرے، اللہ پاک کرم کرے، اور ایویں وی ہووے۔ ستلج دا پاݨی ہݨ اوندی کوئی سݨیج ہے، لیکن اللہ پاک حفاظت کریسی۔ باقی اے ݙیکھو، اے دور دور توں اے گھر کھڑن، نی بچے بس۔ اے تاں اے اتھاں شہر دا اے حال ہے، جتھاں پاݨی کنٹرول کر گھدا ڳئے، دیہاتیں دا کیا حال ہوسی؟ اے تاں پاݨی ڈھاسی، بالکل خالی تھیسی تے ول ونڄ کے پتہ لڳسی دیہاتیں دا۔ باقی مزید اڳاں ڄلدے ہیں۔ اڄ تہاکوں ایہو سارا، کیونکہ پاݨی جیڑھا گھٹ تھیا ہے، سارا تہاکوں ایہو ہی ویڈیو وچ ݙکھیندے ہیں بھئی کتھاں کتھاں کیا صورتحال ہے ہݨ۔ اے پرائیویٹ ٻیڑے جیڑھے لائے ڳئے۔ اساں ایں ٹائم ہݨ کشتی تے موجود ہیسے، ݙیکھو ایس ایچ او صدر تے مدنی بھائی۔ کیا؟ چابی پئی رہی تے کم ہوندی ہے۔ چابی تے کم ہوندی ہے۔ قائد ملت سکول کنے پاݨی کجھ 19 20 دا فرق ہے۔ ہݨ ایس ایچ او صدر نال کھڑے ریہے ہیں، اللہ معاف کرے، توبہ۔ انسانیت ساݙی تحصیل جلال پور دے دیہاتیں دے وچ، جائیدیں دے وچ ختم تھی چکی ہے۔ ہک لوگ سیلاب دی وجہ کنے اتنا پریشان اور اتنا مصیبت دے وچ ہن، انہاں دے گھر نہیں بچے، انہاں دے ٻال لڑھ ڳئے، انہاں دے داݨے، اٹا، ہر چیز لڑھ ڳئی ہے۔ لیکن ولا اے جیڑھے انسانیت دے نال کھݙا، او خلاف ودن۔ انہیں لوگاں دے کم ݙیکھو کہ انہیں لوگاں نے کیا کم کیتے۔ گروہ چا بݨائے 20 توں 25 25 دا، اور او گھریں گھریں اچ ونڄ کے جیڑھے گھر خالی ہن، اچھا، جنہیں دے ڈھانڈے کھڑن، ڈھانڈے چا گھننے، گھریں دے وچ چوریاں کر گھننے۔ توبہ، اللہ معاف کرے۔ ݙیکھو، اتنا تک وی انسان اتنا گھر ڳن کہ اے انہیں کوں نہیں نظردا پیا کہ انہیں دے گھر ختم تھی ڳئے، انہیں دے ٻال رل ڳئے، انہیں دے فیملیاں رل ڳئن، اور او چھوٹے جئے تمبو دے وچ، دھپ دے وچ آئے ٻیٹھن کہ اساں انہیں نال اتنا وݙا ظلم کریندے پئے سے۔ اے ہݨ ایس ایچ او صدر نے اے ڳالھ ݙسی اور میکوں سݨ کے ٻہوں ہی عجیب لڳے کہ ݙیکھو، انسانیت کتھاں ہے؟ تحصیل جلال پور دے وچ اڄ ساکوں لوگیں دے نال کھڑنا چاہیدا، اڄ ساکوں لوگیں the help کرݨی چاہیدی ہے۔ اڄ اساں کیا کریندے ودے ہیں؟ انہیں دے نقصان تھئے ہوئیں دے ولا نقصان کریندے ودے ہیں، انسان تھی کے۔ ݙیکھو، ہݨ اڳاں ڄلدے ہیں، مزید اڳلی صورتحال ݙیہدے ہیں۔ اے دین پور وستی دے اتوں بن تے ٻیٹھے ہوئے ہن لوگ۔ اے ݙیکھو، جلال پور دے ہݨ ݙوجھے پاسوں گیلانی بائی پاس اوروں تھی ڳیا تے پروں تھی ڳیا موٹر وے۔ اے پاݨی پاݨی، اے دین پور وستی جلال پور شہر تھی ڳئی۔ اے میرے پچھوں تہاکوں موٹر وے M5 نظردا پیا ہوسی۔ میں گیلانی بائی پاس توں لے کے آیا کہ پاݨی جیڑھا راجے بھٹے دی طرف توں آندا پیا نا، او ہݨ اݙاہیں دے چھکاؤ ہے جیڑھا جلال پور تحصیل وچوں ٻاہر دو ویندا پیا۔ باقی مزید ہݨ اڳاں تھیندے ہیں، اڳاں ݙیہدے ہیں اڳاں کیا صورتحال ہے۔ نال رہوے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ایݙو الخیمہ وستی لکھیسو۔ خیمہ وستی جی۔ کھڑے ہیں۔ اے ݙیکھو، اے M5 motor وے ملتان ونڄݨ والا رستہ، اے یکا پاݨی وی پاݨی ہے۔ او بہاول پور والا روڈ بند کر ݙتا ڳئے، اوندے اتے پاݨی ہے۔ اور کراچی ونڄݨ والا پاسا جیڑھا پرلی سائیڈ ہے، ساݙے ملتان وچوں اساں واپس آؤں لاہݨ والا، اتھاں موٹر وے دے اتے خود ٹول پلازے دے اتے پاݨی چڑھ ڳئے۔ ہاں سئیں، اڄ the routine وی تساں ݙیکھ گھدے وے کہ جیویں کہ کیمپ لے ڳئے ہن، جیڑھے کیمپ توں ٻاہر ٻیٹھے ہن، اور ریسکیو 1122 جیڑھے آپریشن کریندی پئی، اڄ رش وی کوئی کم ݙکھائی ݙے، پاݨی وی تھوڑا جیہاں ایݙو گھٹ تھئے، ایݙو ستلج آلا۔ ہݨ جیڑھی ہݨ صورتحال ہے موقع دی، او ملتان جلال پور پیر والا توں نکلو، انٹرچینج تے ملتان چڑھ پو، ارد گرد جیڑھا کھݙا پئے، یعنی کہ جتھاں ہݨ پمپ بݨیا کھڑے، پمپ دے نال آلا، رات اتھاں خیمے لڳے کھڑے ہن۔ رات 3 وڄے توں بعد خیمے وی پٹا ݙتے ڳئے ہن۔ ہݨ اتھاں پاݨی جیڑھا ہے او 10 توں 12 فٹ دی اچائی اچ پاݨی آ ڳئے۔ ہݨ مزید جلال پور کوں ولا خطرہ پئے تاں ڳئے، باقی اللہ پاک کرم کرے، اللہ پاک رحم کرے۔ باقی تساں کشتی آلیں دے وی ݙٹھن، ہک گروہ نکھتا ودے، او وی میں تہاکوں ݙسیم کہ ایس ایچ او صدر ݙسیندا پیا۔ ہݨ ݙسو، اے انسانیت، اے طریقہ بچے، اے جیڑھا ٹائم ہے۔ ہک طرفوں لوگ ٻہوں پریشان ہن اپݨے ٻالیں کوں کڈھݨ واسطے، اپݨا مال، اپݨی جائیداد، اپݨے جیویں ضروریات زندگی دیاں چیزاں ہن، لیکن ݙوجھے طرفوں اے وی انسان ہی ہن، ٻاہر دے تاں کائنی، اتھوں دے ہی ہن، مسلمان ہی ہن، ساݙے بھرا ہی ہن، سرائیکی وی ہوسن۔ اے ہݨ روٹین آ ڳئی ہے کہ گھریں دے وچ پئے کے چوریاں کرݨیاں، ڈکیتیاں مارݨیاں، انہاں دا مال کھول گھنݨا۔ بس اللہ تعالیٰ ہی رحم کرے، باقی انسانیت وی نہیں رہ ڳئی ہݨ۔ انسانیں تے بندہ بھروسہ کرے، کیندے اتے ہݨ بھروسہ کرے؟ باقی ݙوجھی صورتحال اے وی تہاکوں میں ہݨ ݙکھایم، مزید صبح ݙیہدے ہیں کہ اڳاں کیا صورتحال بݨدی ہے۔ اللہ پاک کرم کرے، ساݙی تحصیل جلال پور، کم سے کم میݙے اندازے مطابق تحصیل جلال پور دے لوگ، دیہات دے لوگ، جنہیں دے گھر نہیں بچے، مال نہیں بچا، جائیداد نہیں بچی، کوئی شے نہیں بچی، کہیں دے ٻال محفوظ کینی۔ ہݨ پاݨی رکسی تاں پتہ لڳسی۔ ہݨ کوئی آہدن ساݙا بھرا مس ہے، کوئی آہدن ساݙی چھوٹا ٻال مس ہے۔ ہݨ اللہ بہتر ڄاݨدے کہ او پاݨی دے وچ چلا ڳئے، لڑھ ڳئے یا کوئی ٻئی جگہ تے سیف چلا ڳئے۔ اے پاݨی رکسی تاں پتہ لڳسی۔ تے باقی ہݨ میکوں اجازت ݙیو، دعا کریسو۔ میں بار بار اللہ تعالیٰ کنے دعا کرینداں، تساں وی دعا کریسو۔ میں ہر پوائنٹ تے ایہا ڳالھ کرینداں کہ اللہ پاک خیر کرے، اللہ پاک خیر کرے، اور ہمیشہ تساں وی ایہا دعا کرے۔ باقی اے جیڑھیاں افواہیں پھیلیندے وے جھوٹیاں، اے نہ پھیلاؤ۔ اڳے لوک ٻہوں ترٹے ہوئن، ٻہوں ݙرے پن، تساں مزید نہ ݙراؤ۔ مہربانی، شکریہ۔ انشاءاللہ ول کل ملسوں ہک نویں ویڈیو نال۔